أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يقنط منكن لله ورسوله وتعمل صالحا نؤتها أجرها مرتين وأعتدنا لها رزقا كريما 31 آیت سورۃ الاحزاب کے ومن یقنط منکن چاچے فرما برداری کولا استاسو نام عجزی کولا للہ و رسولہ اللہ و دغ رسول حکم تا و تعمل صالحا انیک ملکو نؤتہا اجرہا ورکو بمونگ غیتا اجر داغی مرتین دو چند یعنی برغو و آتدنا لہا تیار کڑی مونگ داغی دا پارا رزقن کریما عزت والا رزقو ابوزنی آیت سره متعلق دی داخا وخت کم نیم پاتې شو وو دا اتفته رستو باندې هغه مجبورن مونږ نیم ویلو کنی داسې ویل نه دی پکار ایوزه ویل پکار امام رازی رحم الله علیه ربط د دې آیت رستو سره دا دی مخکې دو چند عذاب ذکر کړو د امهات المؤمنین د پاره دلته کې دو چند ثواب ذکر کی اعتبار عمل بیانن لی زیادت ثوابہن کما بین زیادت عقابہن وی نوتہن نوتہا اجرہا مرتین علتی ویلو یدعف لہا العذاب و دعفین غیر پر عذاب بدو چندی کرجیو گناہ کی دلتے ہوئے چھ عمل بدیل ڈبل ورکو دے امہات المومنین تکہ جدا وہ ازواج متحرات تھی کہ نا بشارت تے پدے کے زیر دخائت کے عنوان بدغی ومن یقنط منکن للہ و رسولہ امہات المومنین سر خبر روان دلخا کلام منقطع نہ دے یاد ساتے خا تون دغ یاد ساتے چا خبر چا سر کی گی چا چا جزی کو لب تاسو کے اطاعت کو دا اللہ تو بری معنی کی ومن یطع اللہ و رسولہ منکن چا جب بتاسو کے دا اللہ و دا غر رسول اطاعت کو حکم منو بیزاوی بھی سوک چھ بے اطاعت والے دوام کی بتا سکیں ابن کثیر بھی ہوتے اللہ و رسولہ ویستجب داغی حکم منی تابداری کی ویستجب و تعمل صالحاً نو بتا سکے چھ کم زنان نیک عمل کہیں مام تو بری مانا کی و تعمل بما امر اللہ بھی اللہ جو تکم حکم کرے آغیان عمل کی سمرقندی ہوئی چھ تعمل بالطاعات فیما بینہا و بین ربہا دخپل رب میں اس کے معاملے صفا ساتی داغ حکم نہ منی اللہ چھے دیتا کم حکم نہ ورکڑی دا سے کارون نہ گئی نسو نو تہا ورکو منگ دا سے زنان اللہ آغیلہ اجرہا ثواب داغی مر رہتا ہی نہیں دو چندو امام تو بریوی ورکیب اللہ آغی تا ثواب دا عمل داغی مثلے ثواب عمل غیر ہند دا نورو زنانو دا عمل مقابل کی دو چند باور کی دا ثواب مقابل کی اگر چھے یو عملو کی یہ تا یو ثواب ملے بھی گی ندے امہات المومنین پاکی بیبیانے ہوتا ہوئی دے پاکو بیبیانے ہوتا با دو ثوابوں نے ملے بھی گی خواہ تا طول زنانو مقابل کی امام تو بری ہوئی امام بیزاوی دا دو زلہ ولی ورکی مرتن علی طاعتی و مرتن علی طلب حنہ یو زل یو وار بولا پہ تاعت پانے ورگی جد اللہ حکم امانو در رسول حکم امانو دو امدہ چھے در رسول رضا یا طلب کلا در رسول رضا خم پاگی تے غاڑا کی خودا اخو وقت غصر تیری دا خبر امانی حسن المعاشرت دیتا ہوئی خم وعتدنا لہا رزقا کریما تیار کردی دی مونگ دی زنانا دا پر آخرت کے رزقا کریما رزق عزت والا امام تو بری وی چھ مانا نہ دے دادا وعتدنا لہا فی الاخرت تیار کڑے مونگ ندا سی زنانا بی بی دا پارا پاخرت کے جن دو مزیدار پا جنت کے عیشن ہنی ان فی الجنت مزیدار جن دے رزق کریم الحسن وہو الجنہ ابن جوزی ہوئی رزق کریم جنت تو ہوئی او دا جنت کی بوی دا سی خواہ لیکن ابن کثیر وچ دی با جنت کے در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا کورن کی با علی علیین کی بئیم
د ټول مخلوقات نو پورته وی ښه د عرش نه لاندې به وي اور عرش ته زیات نږدې به د دې ځای وي دا به نبی صلی الله علیه وسلم سره هلته کې پاتې کیږي واعتدنا لها رزقا کریما ای فی الجنت فإنهن فی منازل رسول الله صلی الله علیه وسلم فی اعلی علیین فوق منازل جمیع الخلائق د ټول مخلوقاتو د کورونو نه پاسه به برو کور وي جنت کې دی فی الوسیلۃ التي هغه وسیله هغه مقام ایک یو پاتې کیږي هی اقرب منازل الجنت للعرش یا نساء النبی لستن کا احد من النساء ان تقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا یا نساء النبی اے نبی بیانو لستن نیتازو کا احد من النساء پشاند یوتند عام زنانو ان تقیتن کجر تاسو تقوا لرم فلا تخضعن بالقول خبر مجویم فیطمع الذی کنتم ابو کیا غسوکو فی قلبه مرض جداغ پزڑک میلان دی پردو خدتام وقلنا وایوتا قولا معروفا وینا دا شرع موافقم آداب بیانی گا نور دی بی بیانو تا سنگ چی نبی سم دا نارینو دا نور نارینو گونتا که دا آمی نارینو گونتا نده پا مقام و مرتبہ کیم دغشان دغ بی بیانیم اگر با مرتبہ کے دا آمو زیانو نو چتی امام رازی لگی دا ملخصن ما داغی نو وی فضیلت داغی ذکر کی گی دا نبی دا بی بیانو پنو رزانو بانے پدی آیت گی ابن جوزی ہوئی ابن کثیر وی دا آداب دی چا اللہ پاک دا نبی بی بیانو تداور کرلی دی چی دا آداب خپل کے دا خا آدادو نا پدان کے واچوے او د امت بی بیانی د امت خزی دا پد دی تابیدار دی پدے کے آگی بدا فالو گئی خواہ ونسال امت تبع لہن فی ذالک فقال مخاطبا لنساء النبی صلی اللہ علیہ وسلم بے انہن اذا تقین اللہ کما مرہن نبی بیانو دا نبی صلی اللہ علیہ وسلم تیوی چی کل دی تقوی گئی کنا سنگ چی اتاقا حکم کرلے دے ندی در نورو خضو پشان پیخی دی نکی لیکن دی مرتبہ دے نڈی رو چتا دا ازواج نبی مرتبہ بدیت کے بیانی کہ دویم خطاب دے بدے کے اگی تخا ازواج النبی تا دویم خطاب دی تا بدے کے دا خبرو گفتگو دا کلام دا خبرو کولو آداب و تخی خبری با کئی خزے ولی بنی کئی او انداز با تخی بکم انداز کی خبرو کو انداز گفتگو تا ہوئی کہ نا ہر ایک بات پہ کہتا ہے کہ تو کیا ہے آشیر دیکھا نا مانا ہو یردی تو ہی بتا یا انداز گفتگو کیا ہے تا جماعت پارا خبر ہے جتا سے بھی تو پخپلو ہوا ہے دستا انداز گفتگو سے دے ہر ایک بات پہ کہتا ہے کہ تو کیا ہے یا نساء النبی لستنا کا احد من النساء اے دنبی بی بیانو لستنا نیتاسو کا احد من النساء کا احد من النساء پشاند یوتن دام زنانو تا سنے امام تو بریوی اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ازواجو تا فرمائی تا سنے پشاند امت دا دی خزو دام خزو شانت نے اگر چھتا نبی صلی اللہ علیہ وسلم امت یہ خود اگر بی بیانی ہے لستن کا سائر النساء سمرقندی وی تا ٹولو عامو بی بیانو غنتنے ابن جوزی وی دے ابن عباس نقل کی بغیر دا سندنا اگر وی لیس قدر کن عندی مثل قدر غیر کن من النساء الصالحات ستاسو قدر دما پنیز پشان دا آگے نیکو نورو بی بیانو غنت نہ دے بلکہ تاسو پما باندے دیر گرانے ہے ستاسو عزت زیاد تے ستاسو ثواب دیر زیاد تے ستاسو مرتبہ دا نورو نیکو بی بیانو ناغ پورتا دا خام صرف بدی وجنا چھے نبی بی بیانی ہے بلکہ پشارتا دے چھے بتاسو کہ تاقوا بی خوا آیت کے موجود دے انہیں تقیتن نا دا شرط تے کنا خوا پدے شرط باندے غورے خوا پدے شرط با غورے پدے شرط با احد من نسا انہیں تقیتن نا کہ چھرے تاسو تاقوا کوے لرے وپا کے خو پردے بینا دوام با پکوے
امام قرطبی نیتاسو پشان د نور زانو فل فضل و شرف ف فضل و شرف کے ان تقیتنا کچرے تاسو تقوا لرے لرے دوام پہ گوے ہاں جدا بے تقوا وے غیر متقیان وے لازم مطلب نہ رہے امام تو بری وی ان تقیتن اللہ کچرے تقوا گوے تاسو د اللہ نا پاوا میرو نواہی کے دا حکم منے نبیا بنے تاسو دام خلق کو تدیدی نبو چتے فان تن حق الناس بالتقوى تاسو یری گے دا اللہ نہ خوف کوے دا اللہ نے امام قرطبی بی بی نیف بینا ان الفضیلۃ انما تتم لهن بشرط التقوى آیت کی خبر اخکار رکھلا چے دی فضیلت با کلا پورے کی گی چے شرط تقوا پورے شی کنا اتمام ددید فضیلت با علی کی گی چے کلا بدی کی تقوا پورا کامل راشیم ولی دک جدید اللہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحبت ور کر دے داغ پا مجلس پارس کی نی پاسی داغ نا آداب اور سے اغز دکل دی کنا او قرآن دا دی پا حق نادل شو دے امام قرطبی وی کہ چرے تاسو تقوا کہ امام بیزابی وی دا اللہ و دا رسول اللہ حکم دا مخالفت نا تقوا کہ دان بچ کے وی دا غیر مخالفت نا نفلا تخدعنا بالقول جول مکوے پا خبرو کے خبر مجوے فلا تلننا بالقول للرجال تو بروی نرم خبر مکوے ناری نو سرا آغا چے خبر فی ما یبتغی ہے اہل الفحش من کننا آغا چے اہل الفحش سڑی استاسو نا طلب گئی اگی دا غوالی چے مو سرا خواگے پستے خبری ہوکی دا پردے خدر ناغی سرا نرم خبر مکوے آغا نرم خبر ابن زید وی چے ناری نو جلتور ننوزیم ایسے مکوے سمرقندی وی لا ترفقنا بالقول رفق مکوے لین و رفق یو شرے وہو اللین فی الکلام سمرقندی وی دا خبر معلوم دا چھو انسان راشی دبل وہ سڑ گورلا سڑ غیبی نجائز ندی زنان اللہ چھ نرمی خبری و سروگی بدا دے ودے وی چھو کور سوک نشتہ خانے خبر ختم سمرقندی وی ابن جوزی والمانا لا تقلنا قولا تاسے خبر مکوے یا جدبی ہی منافق او فاجر سبیلا الى موافقت کن لہو چھ منافق ہو یا فاجر سڑے کنجر سڑے لچر سڑے لار مومی پاغی باندے خواہ لار جوڑے کی چھو گدا خو جوڑ ماتا مائل دا مستحب دادی ابن جوزیوی حکم دے خزتا اذا خاطبت الى جانب الى الغلز فی المقالہ چھ کلا پردوسرا خبری کی کنا جانب اسرا پردوسرا نبی آدلے کے سخت خبری کی امام قرطبی لگی فی موضع جزم بالنهی الا انه مبنی کما بنی الماضی هذا مذهب اسی بابے پار کے لا تلن القول نرمی خبر دین کی امرهن اللہ ان یکون قولهن جزلا وکلامهن فصلا اور داسے طریقے سر دینی وی چعلا وجہ یظہر فی القلب علاقتا بما یظہر علیہ من اللین سنر میں گوشہ دے پندر امنداز کے دے خبری نکی لگا سنگ چی دا عرب و خزو با داغا نخری گولے من مکالمت رجال سڑو سر بے خبری اگدول مکالمی بے گولے بے ترخیم صوت و لینی نارنگ پرنگ آوازونا آواز نرمولو آواز غٹولو سنگ چی بدفیل و بدکار خزی گی پنناز و نخرو بانی خبری گی نزدین من اوکر چی دے عرب و دے خزو گنتا کی دخری بانی کبی خام دل کے ماتا ہستے بھی تھا تب برکوان آگا سے پکڑ روڈ سار شبے دے اب بل بل خواتر دے تاتے کب لگو ٹھی سیاہ کا سباک تم گورا فانہا ہننا عن مثل حضا ہاں دا عرب و رواجو دا خوزو غلطا اگین امن نکل روز سبا نور رواجو نم رازی سورت الاحزاب خود معاشر صفائی کی اگندر رواجو نا خدمی سنگ سورت النور اگندر رواجو نا خدمل ندا پا خینج و پناز و پنخروچ دا خبرے کوئے دا مکہ صحیح خبرے کوئے نیغی نیغی ان تقیتن فلا تخدعن بالقول یحتمل وجہین پا دے کہ امام راضی دو توجیحات بھی علی گری چی آدھا ہمک کے سر متعلق تے لستن کا حد ان تقیتن اما دا وجہ بھی لے دا دویم وجہ دا چی دا روسو سر متعلق دے کچھرے تاتو کی تقواوین خبر مجویم دا یو ترکیب مطابق روسو سر مخ کے سر متعلق دے دا بل ترکیب مطابق روسو سر نتقیتن فلا تخضعن واللہ تعالی لما منعہن من الفاحشہ اللہ کہہ دینا فاحشہ نہ منع کرو وہی الفعل القبیح
چغه فعل قبیح ہو گندہ کارو نہ اللہ من کی داغی دا مقدمات انہیں منی کی داغے نہ مخ کے رات دن کے کارون اللہ کا ناری نو سر ملاوے دل آغی سر نرم خبرو قول آغی سے انقیات قول کا نا داغے مقدمات رات دن کے مخ کی سزون داغے نے منی کی ڈر بہتر تفسیر امام راضی لے کے لئے تو نرم خبر ہے کہ نفیت مع الذی فی قلبہ مرض کنی تو پیدا شی داغے سڑی چاغ مرض دے آغا پزڑنو کے میلان نے پردو خود ہوتا آ دل پھینگ تے شک باز دے کنا فیت ما الذی فی قلبہ ضعف امام راج ابن جریر ہوئی مائل بشی تو پیدا ہی دا غسڑی پزڑ کے نرمی دا کمزوری دا ایمان کمزور دے پزڑ کے خا نوی دے لہا سر چاہ ہو یا شک تے پہ اسلام کے جبان قرطبی رسو تنقید کی چاہیت کے دا منافق دا سر نظر کرنشتا دا دا بل مرض دے یادا چھے آغا متواہن متحاون دے بیتیان الفواہش ڈر سست ڈر پاسان بانے پلیتیو دا فاحش گند کارو نہ گئی نہ قطادہ بویچ نفاق مراد دے نور مفسرین وی قطادہ بل قول او اکرما نور بوے چ اتیان الفواہش مراد دی چدے پلی تو کارون تمائل شہوت الزنا مراد دے چدا فجور مراد دے فجور المیل المعصیہ مراد دے گناہ تم اعلان سمرقندی وی اکرمام دغوی ہوا شہوت الزنا مرض نہ دغ مراد دے امام قرطبی وی چ صحیح معنی آغد چ کم اکرما کڑے دا وہ ہوا الفسق والغزل دے با غزل بیا شروع کی منگتوی ہاں بہر کے ولیس للنفاق مدخل فی ہذہ الآیہ پا آیت کے دا مرض نہ چرے دا نفاق ہوئی نہ دے مراد خاں منافقت نہ دے مراد ہو دغ سیز مراد دے وقلنا قولا معروفا بل حکم دے ہوتا خاں چھ خان خبر چنکو ناغت بس وایو وقلنا خبر کہوے جی وقلنا وایا غیت قولا معروفا وینا دا شریعت مطابق آغا خبر ہے جو شریعت جائز کری دی آیت کے ہوتا خلقے میں جائز دی سخت خبر ہوتا کا کنا وقلنا قولا قد اذن اللہ لکم بہی واباہو خبر کہوے آغی تا آغا چا اللہ تاوہتا جائز کری دی تا تا اللہ دا آغی اڈر کر دی قول قولا جمیل حسنا معروفا فی الخیر چا بس پائی کے دنے کے خبر بھی شر خبر بگنی بھی صحیحا جمیلا قولا حسنا یعنی لینا دیر سخت خبریں بھی مکوے گو رکھا سمرقندی بھی ولا بالخشن دیر بدزبانی مکوا جی رکھے رکھے کے لوڑ دے فتوزین چاگی لذیت ورکے قلنا قولا معروفا بین ذالک نہ دیر نرمے نہ دیر سخت دے میان زمانے کے ابن جوزیوی صحیحا عفیفا لا یطمع فاجرا صحیح خبروں کے عفیف پاک خبروں کے پاک پاک لمنے لا یطمع فاجرا چپے کہ وہ فاجر سڑے تمن لری امام قرطبی ابن عباس امرهن بالامر والمعروف والنهي عن المنكر امر بالمعروف والنهي عن المنكر حکم دی زنان تو کو جدا سم خبر گوا بد نے من گوا والمرأة تند بذا خاطبت الجانب وكذا المحرمات عليها بالمصاحرة دا ہن آغا محرمات سرگنو سر چے خبری گئی گنا نا مراد دان دے محرمات علیہ بالمصاحرہ دس خرگنے دا غاڑی جے کم محرمات تھی کنا ناغی سر سختے سر خبر کول او زانا چے پردی سڑی سر خبری کی خبر کولی شی خود دازی بن کی چے سخت خبری کی من غیر رفع صوت نواز بن پورت کی جے بیا چیغی ہوئی کنا رولی بم نو ہوئی خبر آواز بے اخکت ہے خواہ از خبر بگی فالقول المعروف مرازہ هو الثواب الذي لا تنكره الشریعہ والنفوس چی شریعت ہم پاگی بد نگڑی ہو نفس پہ بد نگڑی چی تو دمرا سخت جب استعمال کی چی غبی آغا کسیلہ منرازی تعلق ناری نوزر یا تعلق مولا خراب کی پدا سے انداز بانے خواہ چی شریعت ہم بد نگڑی ہو نفوس ہم بد نگڑی نا قرط بیوی آواز بخکت ہے آواز بپورتا نہیں چی ٹولو گزا خبر شی امام بیضاوی خبر کہوے حسنا بعیدن عن الریبا خیستہ خبر کہوے در ریب و در شک نہ لری خبر کہوے پاکی خبر کہوے ابن کثیر دا نکتہ خخل گڑے دا غدا ہوئی پہ کہتے ترخیم نہیں چناز و ادا و ترزن دی پکی آغا شان خبر دی نکی خدا تھنگ چی خپل خاون سرکی ابن کثیر بھی لا تخاطب المرأة الاجانب کما تخاطب زوجہا
سنگ چخپل خاون سر خبری کی دا سر پردی سڑی سر خبری نہ کئی اس کو نور تپستی دی اور مونگ تب خاوندان ہوں تو سختی دی دا سے پکے مشتا کار الٹا رہے وقر نفی بیوت کننا ولا تبرجنا تبرج الجاہلیت الاولا واقمنا الصلاة وآتینا الزکاة وأطعنا اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا وقرن فی بیوتکن اوکل کے اسے گے پیزت اسے گے پاتے کے گے پخبل کورن کے ولا تبرجنا اخفل خائص مخکار کوے تبرج الجاہلیت الاولا پشان دخکار کولو دا خائص پا پخوانی جاہلیت کے واقمنا الصلاة او دمانز پابندی کوے واتینا زکاة او زکاة ور کوے خضا با زکاة ور گئی کنا خپل بور گئی دا وزائی دا حکم دے دادے کنا واتعن اللہ و رسوله دا اللہ و دا غیر رسول خبر منے حکم منے انما یرید اللہ یکن غواری اللہ لیذہب عنکم چلری کستا سننا رجسا پلیتی آلودگی گندگی اہل البیت اید نبی صلی اللہ علیہ وسلم کوروالو ویطہرکم و پاک ساتی تاسو تطہیرن پپور پاک ساتلو رست خطاباتو کی قولی آداب ذکرو اس عملی آداب ذکر کی ربط بدغی ازواج النبی تا خطابات خطاب کی خدا وقت بیگماتو بانیو تعریض تعریض کی خواہ شپیلی کی اتا خبر آڑی جاہلی تہذیب اور جاہلیت زمانے پیشن دا ختم ول پیشن گوئی دا پدی آیت کے عوامر و طور کی پدی آیت کے واقمنا الصلاۃ و آتینا زکاۃ بیگمات جاہلیت داغی پر سامان زینت بان طنز انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت آغا سٹائل نہ پرے دے مانا تازو خود نبی صلی اللہ علیہ وسلم بی بیانے پا آغا طرز باندے جن متی روے وقرنا فی بیوتکن دیکھے صدق قراءت اقوال لی غزر رستو تفاسیون راخ لما اول تفسیر کو سر سری بیا برستو اغیر وقرنا فی بیوتکن و پاتشے قرار مومے پخپلو کورنو کے اے بی بیانو سیغی دبتانیستی گورے خواہ قرنا نند تانیستی بیوتکن نا بیوتکم خو نہ دے کنم سیغیر تانیستی خواہ دادا مولانو حکم نرے چا خضر پکور کے بندی انگریزان راشی نولی کی وی دی خلق وی خضر پکور کے قیدیانی کرنی دی پا پگڑ وڑو سارے سڑیا دا منگو تے وی دی کہ اللہ تے وی دی ضرورت نشتا نا دی روز ضرورت شتا نا بار دی روزی اسلام سر جیلیانو جی دن نرے ابن کثیر دل تکی لکی تفسیر ابن کثیر آغا خط تفسیر کرے ای الزمنا بیوتکن فلا تخرجن لغیر حاجت کورن لازم ان سے ایک لکن سے تک لگے پاتشے بغیر داجت نبار نموزم شرعی حاجات کم دی ابن کثیر ومن الحوائج شرعیت الصلاۃ فی المسجد بشرطہم جماعت کی منس قول زنان اول داغی شرعی حاجت تداب قیم لگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی لا تمنعوا مع اللہ مساجد اللہ دا اللہ وینزی دا اللہ بندگانے نام بندوے دا اللہ دا جماعتن نام دی دیوزی بل روایت کے دام دے گوڑے چھلاغی کورن داغی دا پارخ دی گوڑے کور داغی دا پارخ دے جو کور منزو کی خواہ دا روایت ہمشتا دا حدیث ہمشتا زانو نبی سلام تو چید اللہ رسول ذہب الرجال بالفضل والجہاد فی سبیل اللہ تعالی نارینا خو زمون نمخ کی شو سڑو خو مخ کی شو جہادون کی گرزی بار بلا ثواب او گٹھ مون مون خو کور ناشتیو مون خو داغ مجاہدین او گنت ثواب نشو گٹھلے کور ناشیو نبی سلام تو فرمائل من قعد او کلمہ نحوها من کن فی بیتها سوک جے پتاسو کی کمتنا ناستوی پکور کے فَإِنَّهَا تُدْرِكُ عَمَلَ الْمُجَاهِدِينَ فِي سَبِيلِ اللَّهِ نَدَادَ
مجاهدینو هغه عمل ته ځان رسول شي چې د الله په لار کې جنگيږي. دا د اختصار کړی دی. هغه دا چې روژه نیسي پنځه وخته لمونځ کوي هم دا ځان رسول شي هغې ته. دیکھ دا حدیث هم دی، ان المرأة عورة، زنانا دا عورت تے. فاذا خرجت استشرفها الشیطان، کل چې دا د کور باروزی کنا دا سیر سپاٹھی لوزی ننگا جوخان تزو دا دے پو گوبان شیطان ورسور شیم واقرب ما تکونو بروحت ربها وهی فی قعر بیتها. بار کر دے رب رضا کم دے کنا چې دا کور کے دایو پٹ زی کی ناستی التے عبادت کی. ابن کثیر بل حدیث فدی کروڑ دے صلاۃ المرأۃ فی مخدعها افضل من صلاتها فی بیتها. دیو زنانا مونس کا ول پیو پٹ جائے کہ کور کے دا بہتر دے دینا چے کور کے مینس کی پکور کی. و صلاتها فی بیتها افضل من صلاتها فی حجرتها. باہر کے فہاد اسناد جید دے جے کہ دے قرن کے قراءت تھی. قرن سوک بفتح قاف فی بعد قاریان چری علماء قراءت د قرآن مفسرین د مدینه او د کوفی هغې قرآن قاف زور سره وی هغه دا دی چې قراریو مې په خپلو کورونو کې معنی ویدای. او بعض کوفی والا او بصری وایي دا قیر نه وی د قاف زیر وی بکسر القاف هغې دا معنی کن شیدا سو کن شیدا سو اہل وقار و سکینہ. وقار والا شے و سکینت والا شے آرام عمومے پا وقار سرا پا عزت پاتے شے پا خپلو کورنو کے. دا نافع و عاصم شے کے دیکھا نا اگا وقر نفی بیوت کن ناغی وی خام احمدینی و کوفی والی دا نافع و عاصم دی قاری نافع و قاری عاصم اگی دا سیدہ پخوانی علماء دی مفسرین دی دا نور زیر سروی اس کن نفی بیوت کن بالوقار کورنو کے پوقار سرا پیزت سرا درانے خواگی پاتے شکین سمرا اسلام سخی ہوتا لکہ دے شہزاد گیا دا ملکی اور زیور کی انگریزان وچے نا کارخانے ترا ہوا دے دیم پوست کیوں باسا کورتے بو دل دا بتا لے پخلیمو کی بیا بتا لے بچی مروڑی سارے بیا لے دا مشین دل دا بگاڑی کی کلنڈریم دا گئی تازو خود پوست کی اس طرح تازو لی دتور کڑی کمنگا ورکڑ دے را پاسی اسلام دے کیانوسی دا کیانوسی تھے کہ اسلام دے پوئے گے پس اسی کا نہ پوئے گے تا تو کہ چخد بوڑے شی سو سر کبے منگ کے چخد بوڑے شی نے سو سر کی گی اس سے کم دا مغرب والی خلق تے کہنا بعض یونیورسٹو والا و داغا والا سخ پک یونیورسٹو کی نہیں دی خدا مغرب پیخی کی کہنا داغی دنیا و نکڑر برا حالی پاخر کی پریخی دا مغرب زدہ خلق تے. ابن جوزی مفسرین و مان الآیام الامر لہن بالتوقر والسکون فی بیوتہن و اللہ یخرجن. حکم داد مفسرین داوی چزانو تدا حکم دے چھ کور کے پا وقال سرکینے کور کے پاتشے بارا سی بے سموزے ضرورت تیو سے ڈاکٹر دتلے شے. امام قرطبیم لکی مانا ہا ذہل آیت الامر بلزوم البیت کور لازم نیولی دانو لا اصر سیر سپاٹو لنوزی سیر لیشی چکر لگو اصر دانا نا چنن پلان کی خواہ پلان کی خواہ بی بیان بوتی نبی صلی اللہ علیہ وسلم منگ با دا آغی دا نبی صلی اللہ علیہ وسلم دا سیرت مطابق دا قرآن تشریح کو دا زن نبا تشریحانی نکو آغا چی بدی سنگ عمل کو منگ با غشان کو سفر لبم وتے نمبر بوچ نبی صلی اللہ علیہ وسلم بکلا وطن بی بیانو کے بے خسن کیا چو یہ کہ چا برو تا بے دان سر بوتلا ایم یاد ساتم زنگل کے چکل بم مرگری تب وہ مخیز عزت پہ مولا گو نبی وسلم بیبیان و سرا دام شی بھی دی داغ مطابق جون تر کا داغ نہ سیوا متخیر آگلے منخل شیخی جوڑا کرے داغ مطابق تر دا محمد رسول اللہ نلوے سڑے نہیں غلے کے نا آگے جسنگ زندگی تیرا کرے تو آگے تقوا کے میں پیمانے یہ خرید بس آگا تقوا دا داغے نا خبل مکھ جوا نہ ظلم دے رحبانیت تے گورے ورے امام قرطبی وی اگر چھ خطاب بیبیانو دا نبی صلی اللہ علیہ وسلم تا دے خو پدے کہ نور ٹھول خز داخلی دی گورے فقط دخل غیرهن فیہ بالمعنی ٹھیک شو دے کہ نور بیبیانے داخلی دی گورے غیر برم دا حکم دے. ولا تبرجنا تبرج الجاہلیت الاولام اور ڈولو سنگار مخارہ گوے
خپل خایز زینو مخکاره کوي پشان د خایز زینو مخکاره کولو هغه په خوانی جاهلیت کې دا به سوچه پښتو کې دا معنی دی خپل د ډولو سنگار زینو مخکاره کوي اتبرج تبرج بیری جیم بروج خکاره کې دل دی کنه اتبرج ایوبرزنا محاسنهن ابو عبیدوی چخکاره کی بروزو کی اخبل محاسنو د حسن د زینو زجاج وی اتبرج اظهار الزینت و ما یصدع به شهوت الرجل زینت خکاره کول آغا چې سړل شهوت پیدا کی آغا سزونه آغا کول دا بیا هر ځای کې دای باندې ځان له بحث کیږي چې هغه میچې ور کسانې مو سړی بو تو کی هر چا بیا دار ځای خپل رواج دی دا د یستدعا به شهوت الرجل کیا دومه هر ځای خپل رواج دی بیا ښه انډیا والا ځان له دی پای کې بیا ځان له هر چا ځان ځان له دی دا وخت سره بدلیږي که سوچ وکې که نه دا وخت سره بدلیږي برچې کیسو شو لکه ختم شو دیا داخل ایک بچے کو دم رہے بس تب مچولی دا سبق پیشن ہوگا بس اگر رک شو کہنا ختم شو بدلی گی کہنا محاسن دا وقت سارا چینج کی گی ہر بیا خپل دی انڈیا خپل دی دا بنگلہ دیش خپل دی بیا تہذیب و تمدن ہر چیز خپل اندازی مقاتل بن حیان نقل کی ابن کثیر تبرج دا اوچ انہا تلقی الخمار او لپٹھا بے واچا بولا اعلیٰ رأسہا پسر باندھے ولا تشدہ تاولہ بے نا بدغ تھے بس وڑن دوا فیواری قلائے دہا و قرتہا و عنقہا تاولہ بے نا چدا غاڑے امیل او والے و سٹے ولا پٹکڑے وے عرصہ بے پڑا گو و یبدو ذالک کلہو منہا دا عرصہ بدا غیخ کرو و ذالک التبرجو دا تبرجو چدا پیشن پرے دے امام ابن جریر لکھی تبرج پہ دے دے کہ التبختر و تکسر داسے انداز کی بدیت لی داسے پناز و نخرو کی بدیت لے خلق بیدان تمائی لکو تبختر دے کہ نا پناز و نخرو کے گردی دلی تکبر کے گردی دلی او سے دنگ پیزار رہتا کا شیر ہے کہ نا تو ایک چخپی بر پن دے برشی نو سچ سے جوڑ شی تو گور بیا ہم لا بیمارے تھے جوڑی گی آگا ابن جریرم لکھی وقیل ان تبرج هو اظهار الزینت و ابراز المرأة محاسنها للرجال خا تبرج الجاهلیت الاولى نسم مراد دی خا ما تا اس لفظی ترجمہ کے وعدہ کڑا وجہ دے بتاو سو جو روایت بیانو تاریخ بتا اس میں ز بیانو ما زوبا پیر ندین وسم مراد دی جاہلیت الاولى نا سو گوی دین مراد دی ساد محمد صلی اللہ علیہ وسلم پر میں اس کے کما زمانہ دا غ مراد دا عامر وی عامر شراحیل وی دا جاہلیت الاولى نوی ما بین عیسی و محمد علیہ السلام یو روایت پگے دا غد سو گوی ذالک ما بین آدم و نوح دا آغا زمانہ دا جپ ما بین دا آدم و نوح علیہ السلام کے دا نوح علیہ السلام و آدم علیہ السلام پر مینس کے سامان میں اتسنا اتس وکالو خا دیدا ہوئی دیکھیو بل حدیث ماتا ہو تو صحیح ویلو کہ تاسو یادی آغ سیز نوٹ کے دا تو بری دکری زور میں تاسو تا ویلو کو تاسو بل عبدی ترجمہ کے دانسر دکری خز داغی بدرنگی وی سڑی خیستو فکانت المرا تورید الرجل انا نفسی بیانو بدا اختل چے موسر دا سڑی ملوشی ناغی دا پارا بیدا غوٹ پٹانگ خرکتو نکل یو دا غری وایت بل دا چھتنا ناد بل کے دا نوح دا ادریس علیہ السلام پا زمانہ کی دے دا ادریس دا نوح علیہ السلام پا زمانہ کی الف و سانہ تنظر کالا زمانہ وا دا آدم علیہ السلام دا اولاد یو قبیلہ آغا پا میدان کے پارا کتے کی دا میدانی علاقہ کی ایتا سما علاقہ بھی خم میدانی تا سما آوار رہی کنا خم ویسام اتازم غرنو والی ویسام اتازم سما دا گنا وار بل خاندان هغه په غرونو کې پاتې کېدو نه د یو خاندان دا چې غرونو والے دین چا سړی هغه ښایسته و د لاندې ښځو ښځې ښې نه وې د غرونو والو دا ښځې ښایسته نه وې غرونو والے ښځې اوس هم ښایسته نه وي هغه باندې پنډونه هغه روړي لاسونه کېدې سره ولیکل لرګي دي لرګي دومره کلک لاسونه او د میدانی علاقو چې دې کې مېزانې دي هغه سپینې وې ښایسته وي او سړی لاندې نو ښایسته
سڑے ابلیس را گئے دے او سڑی پہ شکل کے دے میدان والا ہوتا پہ شکل دا لکی فی صورت غلام زان اگیتا دا گئے چھ ما مزدورونی سے خدمت پہ کو دے ہم بیاد آگے کسانوں سر وطو پہ ساری مارو بے سرول او دا سے یو آواز دو کو پاگی کی یو قسم شپیلے دو والم بوتو ویو یا سر آواز دے استعمال کر گئے نیکار اگست دے نہ چاپے رہے جسم را خلق و نگی تو اور اسے چھلک ادا سنگ آواز دے خلق راغون شو میلا گون تا جوڑ شو بس آر کال بیا دا دے خلق راغون دا آواز پکے کے دو نہ پاگی کے دا بے حائی شروع شو چاہے خاص تو سڑو خیستہ خزی ہو دے بے حائی پا دے کو شو خزو تا دان سنبال کے دے سڑو تا خام نہ پا دے اختار کے بیا گا اول بے حائی شو دا تاریخی اول لگو خام پدا کا زمانہ کی امام تو بریوی زماں پنسبان نے صحیح خبر داد اللہ تعالیٰ یقین اللہ بیبیاں دے نبی صلی اللہ علیہ وسلم منکڑی تبرج زور نہ کغار یو دے کغ پمین دادم و دیسا کے دے کغ بھار یو دے پدے کے ٹھیک شو دے کے نور ناشنا خبر ہے اگر نور مفسرین لکھ سمرقندی و ابن جوزی لکھ لی تبرج نہ لا تتزین نہ مس سنگار اویزان لگا سنگ جب تاسو پا پخوانی سنگار پخوانے زمانے کے زان سنگار ہو پخوانی جاہلیت گئے تبرج دادے چھتا کور نو وطلی سمر قندی آسے بے سوزی کلبی بھی چھتا آغا زمانے کے مشیو چاد ابراہیم علیہ السلام پائے کہ آغا پیدا شو دا غبا زمانے کے خد بہوتا پا دا غبا زمانے کے تتخدو الدروع من اللؤلؤ نامل غلر بے اچولے بے گا نا کپڑوں مپڑوں کے بے پے وسکڑو والے مل غدر بے لارے پامینس کے بر روانہ و زمانہ دا نمرود کے دا سڑی ماتم آئی لشی تدی ماتم آئی لشی پس طریقہ باندھ بے منگا ملاوی گو نہ دا چلنا مکہ وے اس خوب بازار کی گرز نہ خود پلا رکھے پی مردان کے خزے سگریٹس کی کالج نہ بروزی نہ اسٹے نہ وجنا کے روز دا سکار دے سڑے دانم شرم مولے دے ذرا پختہ نو مول پہ مقاتل وی جاہلیت الونانا مراد دارے چھے نبی صلی اللہ علیہ وسلم کلنو نبی شوی ناغا مراد دے مقاتل وی امام قرطبی بھی بروج و تبرج اصل کے خکارکول آغا چھے پٹھوی دا آغا ڈر خیستے بھی یوسیز تا پٹ ساتی لیا خکارکول لہ بروج دے دا اصل کے دا فراخینا دا وسعت نا ماخوز دے غاخونا چھے دے انسان کو لووی کنا نویلشی فی اسنانی ہی برجن غاخون د کے برج دے پاکے برج دے نے کلو دی جدا جدا دی جو اس کار کوشی کنا ناگے تو بروج بھی وسما ذات البروج سمان چغٹ و ستور و والد سمان پہکار کی گئی نا حسن پہکار کی گئی نہ تبرج تو سوچو کا ذات البروج نہ داد ابراہیم علیہ السلام زمانے کے چخص بھی کنا نہ دغا لپٹھا یا کپڑے بے دغا وا چلے کہ بلو لو بے لگو لو پکے لار پمینس کے براوان وزدان میں پیش کو پناری نو باندھے سو کی پر زمانہ داؤد علیہ السلام و سلیمان کیوں دیب قمیص دغا شانتے جوڑ کو یو پاگی کی بگند گندنو والے شیو دواڑو آڑو تھا امام قرطبی لکی چو گورا جاہلیت کے بخت ادا سے کول چاون بم ددے ناس تو اشنا بم ناس تو پیو محفل کے نہ وجود یو ویسا باندھے بھائی یو لگیا ہو بل باندھے ببل لگیا ہو نہ دے نما نہ دے فین فرد و خلحہ بما فوق الازار للعلا وین فرد و زوجہا بما دون الازار للاسفل یا چکم بسنگ مطالبہ کو لگا ہن بیکلو بما سالا حد ہوما صاحب ہو البدلا دا آغ خود و شان مکے گئے مجاہد ہوئے جرے سڑو پمینس کے گر زیرا گرزی فضالے کا آتا بروج داتا بروج دے دا جمہوریت تے سنگا دے منگا اسلام راولو بخض راولے باہر کیف ندی دا حکم مکڑے شو چې دا خپل گورے کردار بدل کے گورے دغه د جاہلیت دا سیزون اپرے دے چھ سڑو پا مینس کی خزی روانی دا کافر ہو کم انداز ہوتا رہے زندگی و قبل شرع مخ کے دے اسلام دراد لونا زکا پا دی کی حس غیرت نہ ہو دا بے غیرت ہو
پردہ خونو والا پردے حکم خونو کنا او دا مانم نرا چھ بل جاہلیت پا ویروس تو رازی ولیس المانا نسم جاہلیت و نخرا بل جاہلیت و مجاہلیت پا روس تو رازی جدا خبر دے یو بدویم رازی را روان دے اور آغل دے ندا ډیر متکبر خلکو عربو د دې خزم متکبر وي متکبر وي سړو کې هم دغه مصیبت وکنه ندی بدا چل کو ها پتلو رات لوګه نخره خپل محاسن سړی د ښکارا کول دا هند چې و هند ابو سفیان د نه هو د بی بی رستو اسلام قبول کو هند او دخل کو دا بناسته واغ دار دا نندو کې بناست او فیصلو کې کنه اجره کې چې خزه کینی دا اوس وی مونږ د پښتنو په خورا د پښتنو د غوړو وی تاسو سو کې تاجو کو تاسو خزو یو درا برګړي هغه سیبه منبر ته خېجه ولې د تک په دغه کې په بابړه کې لکه چرته کې بیگم نسیم ولی مونږ په خورا د پښتنو د پښتنو اختیار وړو ته پښتونې په خپل پښتون دا کارونه کوي تاسو خو تاجک یا ازبک کې دا خو پښتانه نه دي نه تاجک پښتانه نه ازبک پښتانه دي خزر آبار کا حکومت کا وا عائشی بچت آیت بکل اولستون دمر بے اجر حتا تب اللہ خیمہ رہا تر دے چے لپٹا با داغی لندشوا لپٹا بے لندشوا نروافی ظالمان را پہدل چو گورا کنا ودا عائشی بی زکا جڑل پدے باندے چے دا دے دل اخکر و مشرکا ولا بار ہوتے وا پوخا باندے ناسوا اور بار ہوتے ہو پردہ کے ہوتے ہوا چاہ پہ رہتے بلا صدی شدانا بھی اس رہے وعدے نہ ہوتے نہ ابن اللہ ربی وی چھ دا روافظ چھ دی اللہ لعنت وی پدی باندی آگی دا آیت پا ام المومنین عائشہ صدیقہ باندی پا غلط انداز کے لگولے چاہیے دا اللہ دا رسول اللہ حکم مخالفت وی رستو کرو چکل عثمان دا نہ ہو محصور کرے شکنا نیو دا بار ہوتے ہو جنگو نے کل خبر ویدا سے نہ دتا چھ کم انداز کے اگستے دا عائشہ بھی بیسل کہ حج لروانوا حج لوتے ودا حج منخ تے کڑوا پا دغر دو کی کہے جو عثمان نے انہوں محصور کڑے شو مخ کی منخ تے کڑوا نغوو تا چہ ضرورس تو نپا دے کے گم چہ ہر سکی گی ہر چہ اگر جنگ لوتے ضرورس تو کنا ناگا جنگ لے نو ہوتے جنگ جمل چہ ہوتے ہوئی دا پا اوخ پا کے ناستا و بزکا ہوتا جنگ جمل ہوئی آگا اوخ چہ پیرا نو بیشتے شو بیا اوخ ہوا فما خجد لے ہر بین جنگ دا پارا نہ ہوتے دا خلق کو غیب پورے دا نمبر ٹو چین کو اخو روغ دا پارا ہوتے وا چزو روغ اوکم پا دے مومنانو پا میانس کے اور روغ کو اللہ دا نہیں ویچے روغ دے سڑیو کی یا دے خزو کی عام خبرے ویلے دا وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا دی پا میانس کے دا روغ ہو کی دا دے روغ مخاطب ټول انسانان دی خواہ کا مذکر دی کا مؤنث دی کا غلام دی کا آزاد دی نہ روغ دپارہ ہوتے وہ چروغ اوشی کرے چھ داغ اوخ روغ اور دیت گنم فلم ما سقط الجمل لجم بھی دا تو جنگ گورے دا آسان خبر نہیں دی اگر تاریخ نہیں شو ویلے مزد تازہ سرخی آوے ماں نہ محمد بن ابی بکر اگر دے روڑ دے عائشہ تر دے اللہ وانہا اگر دا بسرے تا بودلا اور سر دیرش بی بیان دیرش خزے نو روے نو سیدنا علی اسرا دغه دیرش خزې کړې او د روغ رمټه مدینه ته رسوله تقیتا مجتهدتا مصیبتا مصابتا فيما تاولت روغ رمټه وا مجتهد وا غو اجتهاد سیو ثواب او سیو دا غیغه تعویل ماجورتا فيما فعلت سوت النحل کې نوموم دغه جمل تیر شوی د امام قرطبی وی جاہلیت و بل امراض امام بیداوی و الجاہلیت الاخرى بل جاہلیت سے کم دے جاہلیت الفسوق فی الاسلام پہ اسلام کے آغا فسقو نہ کولی نہ فرمانے کولی لگے دا بونڈی لستون چنن سبا خلق دے دے چنن کو تپریدی پلارانی لونو تر یر ٹر نشی کولی ولی مور خو بیا مور گرموی یا آغا پا خبلا تر لونو سر سیالی کی و بی حیائی کے داغی نمکی کی دا بونڈی لمنی دا اگدو اگدو ساخی چیر سے بگخکاری بڑے بگخکاری کنم نہ داغ نشی کا بولے ٹرت نشی کا بولے دا خزے نہ دیا رے یا دلور نہ دیا رے دا بے حایا زے بلوڑ دا خوقی دے کے بے جی برتی کو دا بدا کی دا بدا کی نہ قبر غور دے بولے گڑے
چداغے لازی استاد گریوانی بہر کے اب دیکھے خبر اب بلا چلے درے داغا پریدو پا دیکھے دا انداز دا تبرو جاہلیت کے دا سو بدے کے شپگ اقوال لکی امام ابن جوزی سڑو مینس کے بخدا داغا سے خوشی و پردے خدا پنا دو پا نخرو کے بیت لے کولے تلل کولو لپٹھے بے داغا سے پسر یخے ہو یا پوگا باندے ہو را خرول بے نا پدان داغا سے بروانا ابراہیم علیہ السلام پا زمانے کے داغا بے چا مکری سچے ماروستو بھی ام داغا دی دا سے کپڑے بے چولے بے چاگی سر بے وجود نہ پٹے دو فر رہا ہوئی کان تلب سیاب تب لوگ الما اللہ تو آری جیسا دو وجود بے نہ پٹھو ننم دا کشے دے ننم دا کشے دے دیکھ مشہور حدیث دا یاد ساتھ دا پڑھ باندھ دی کے دا سے خدی جامع چولی دی لیکن بربنڈ دی دا جنت بوئی میں بدی باندھ نہیں لگی نساؤن عاریات مائلات ممیلات مشہور حدیث دے صحیح حدیث تے گو رکھا بربنڈی دی مائل دی زنا تا نوڑلا مائل کون کی دی روسو ہننا کاس نمت البخت المائل سرون دا اگر دا بختینو بختیو خانو گنت دی اگر لویش زی پریخی نگے بر اکڑی ساڑی نا پٹھی گی کنا دانے چی خزاو لام بیا دا اچھو اللہ پارے وقت برا تو کی نمی دا لرکا دا اندوان اچھو دا پارا خیر دا اچھو روستو بیا گلی روستو دی نکی سرون دا غسی دی دی با جنت تے وینی دی نبا دا جنت خوشبو پا دی باندی لگی دا جنت خوشبو پا سو میل کشپک میاشتے فاصلے پا میل باندے خواہ آگا لگی خواہ اویسا آگا خلق دی نبی صلی اللہ علیہ وسلم ڈنڈے بہت ساری خلق با باغی باندے ٹکی مالا لیدے لینے دے دا غوام جہنم تزی بعض علماء دا ظالمان اسپایان دی چی دا خلق ٹکی مانگو یہ واد پولیس نہ دے کہ نور خلق کمشتا اسے بیسا خلق پلے وڑ ہوئی واقم نہ صلاۃ و آتی نہ زکات ہو یہ بھی بیان و اہتمام کہوے دا مانزو و آتی نہ زکات ہو زکات ور کہوے داخل دا زکات حکم دیکھا دا مہر پیسے والا خاون والا کالے ور کا دادا دے دیکھا خز داغی مالک دا پخپل اب زکات داغی نہ ور گئی دا صاحب مال دا دانا چور کے بولا زکات تو بولے ور گئے اگر بد کالی نہ خرچ کی جان نہ داغی نہ بور گئی غلط طریقی مروبا سری امون مولا بیا کوا واقع نہ سلا دواتی نہ زکاتا مخاطب اغدا کہتے تر اخبل مال مالک اغد اخبل دخم نامہ ہر نہ دا خاون دی نہ دا جنے دا پلاری دا دے جنے اخبلی داول خاون ور گئی دا و پاگی کے دا غور گئی نصاب تجرسی واقع نہ سلا المفرودہ غفرز منز کے زکات ور کے واجب کم جیسا تو پمال کے واجب دے پنځ وخته مونږ کوي سمرقندی وی زکات ورکوي کچره د دې مال وی مال وی ان کان لکن مالن کمال وی واتیان الله و رسوله خبر منه د الله و د رسول پټول او امرو پټول نو هی گیم ناول وی د شر نه منه کړي چې ګوره شریک اور نه مکه ابن کثیر وی اوسه د خیر حکم ورکو اقامت الصلاۃ کی عبادت د الله دی وحد اولا شریک لو ویتا و زکات کے احسان للمخلوقین مخلوقین مخلوقات سرا ہو کے اول حقوق اللہ ادا کے حقوق العباد ادا کے واتین اللہ و رسولہ عطف دعام دی پخاس باندے انما یرید اللہ لیذهب عنکم رجس اہل البیت دیکھ دے اہل بیت رٹا پکتے ہو کوشش بکو چرا غونڈی کو یقین اللہ غواڑی غواڑی اللہ چلری کی بودیستہ سنا ارد صاحب پلیتی اہل البیت اے دا نبی کور والو تب اسے بچے اے کور والو نہ چاہ کور والو سر کی بھی نہیں یعنی سان نبی اے دا نبی کور والو امام تو بریوی اللہ غواڑی چلری کی استہ سنا بے حیائی لری کی استہ سنا استہ سنا غلط پیشن انہیں لری کی دامانا دا پخپا لکم فاشا مانا فیشن کم غلط پیشن ستان لری کی دا محمد صلی اللہ علیہ وسلم کور والو پتا سو کی د جاہلیت یا پتا سو کہ د ڈمو گنتا خوینا اللہ پاک نہ پری دی تاسو ڈر درنے خو گے یا پتا سو کہ د بزرگانو خوینا د تنا اللہ پاک چیز د پیغمبر د قران سره خای پدے کور کے قران نہ دلی کی تاسو آ غلط کار نہ دا نہ پری دی اللہ تاسو تا دانے چ گورے دا بی بیاں دا سو کول ہا دا مطلب تے وانے لگورے بی بیاں بیاں دا سو کول نہ تربیت اگے لور کی چ گورے دا سی اونی شی عائشہ بی بی دا ٹول محد المن دے کے ڈر کڑا کوئے گورے سخت ہوئے روئے رے رالا کو خوردے و من زے کون دا سب لپٹے چھوڑا چھے بھائی کی وقت تخکارے دا اگر لپٹے وش لولا وائے غصہ تے وش لولا ڈبل اکڑا دیو سے واچا با دن لڑا بی بلے را واقس تولا
دا مان نه نه ګوره چې دې د جاهل دغه پېښون نه کول خا اړه سادگی وا ابن کثیر دی کی انما یرید اللہ لیذهب عنکم رجس اهل البیت وهذا نص دا دلیل دے دا قرآنی آیت فی دخول ازواج النبی فی اهل البیت ها هنا چد نبی صلی اللہ علیہ وسلم بیبیان پا اهل بیت کے داخل دی ولی دا آیتون خود آغی پا وجہ راغلی دی او داخل دی پا آغی کے نظرت فی نساء النبی صلی اللہ علیہ وسلم خاصتا ابن جریر امروست لکری دی ودم لکری چی اکرمہ شاگرد ابن عباس اگر وہ بازار کی کر دے دو آواز بے کو دا سے بے وے انما یرید اللہ لیذهبعنکم رجس اهل البیت وطہرکم تطہیرا دا بے وے ابیا بے وے جدا دے نبی اسلام بی بیانو مبارک سپیشل را غلے دے گورے بازار کے پتی از آواز وے خام بازار کے بے ولے وے خوشی گانو گڑے وڑے وے گئی گئی خوش پانچ تن پاک پینچ تن پاک دی اسانو حسین دے فاطمہ دا علی دے یو سر ابل کا اور نبی شو بس پنج تن پاک تھی نور ٹول پن تن پاک پنج تن پاک کا نا پن تن پاک والے دے بھائی دیجیے پن تن سے پنج تن لری کی استا سننا ار رجس لری کی گناہ لری کی اسم لری کی لغت کے ار خبیس سیز چگا خوڑی شیتا رجس ہوئی سوگدا ہوئی سوگو شرک مراد دے سن بزروی سوگوی اسم مراد دی سوکوئی شیطان مراد دی سوکوئی شک مراد دی سوکوئی معاصی مراد دی زجاج وی چھے زرے پویوم کا نمڑا ریجس ار پلیت سیز چاگا خوڑی شی داغی نبندش ار گندہ کار چاگا کولی شی ار فحشا عمل و فحشا دا اللہ سا ہندری کی اللہ پتا سو کہ گندگی لیدل نو گوڑی اللہ تا سو صفا کی سا سو اخلاق صفا گئی ستا سو گفتگو صفا کی ستا سو کردار صفا گئی پس دا نبی پکوڑ دا اللہ سنگ نظر دے چیدار صفا بھی خواہ دار ڈگران نوی پدے کے دا پری تو دا کنجر و خلق و داغی حس قسم کردار پدے کے نہ کرے کی گی پدے کے دا اللہ والا کردار کرے کی گی خا دا یاد اساتے قرآن جسنگ ذہن جوڑی دا ذہن جوڑ کے وَيُطَحِرُ كُمْ تَتْحِرَو پاکی دا سو پا پاکو لو سرا پاکی تا ہو دا خیرونا آغا خلق چلے اللہ گناہونا کی دا محق مخالفت کی دا حکمونا تا سو اللہ دا آغی نا پاکی پا پاکو لو سرا دا آغی اہل المعاصین ہم پاکی خا آغا چھتا اللہ نہ فرمانے کی اللہ ہم داغی نہ بچ کئی پاکیم وَيُطَحِرُكُمْ تَتْحِرَ سَمَرْقَنْدِي مِنَ الْإِسْمِ وَالزُّنُوبُ دا گناہون نا دا اسم نا دا زنوب نا دا وڑو دا غٹو گناہون و خکارو پٹھونم پاکیم اہل البیت نسوک مراد دی آیت کے ذکر شو ما خطاو سا آسان تفسیروں کو مفسرین پا دے کی لکی چھے دا دین نبی سلم مراد دی علی و فاطمہ و حسن و حسین مراد دیم ابو سعودی خودی رو فرمائل دا آیت دا پینزو کسانو بارک را گلے پینزو کسانو بارک خام پانچ تن پاک دی ہوئی فی و فی علی رضی اللہ عنہ و حسین و فاطمہ رضی اللہ عنہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائل چھ دا آیت پینزو تنو بارک را گلے دے زمان بارکی و دا علی و حسن و حسین و فاطمہ رضی اللہ عنہ بارک را گلے دے زی اختصار کم خام صفیہ بنت شیبہ ویچ عائشی بھی فرمائل نبی سلم سار وقتی ہوا تو داغس یو قسم سادر ہے جو ترٹا گری پہ حسن راغ نظان سرغ پدے کے داخل کو سادر کے نظان سر نباس بھی فرمائل انما یرید اللہ علیہ سبان کم اور اسل البیت و طہرکم تطہیرا حسن ہاد علی زوے انس فرمائل دغه هنت یو بل حدیث نه جشپا گو میاشت نبی اسلام د فاطمه په کور په خوابه نه تیرې دا چې کله منزل وته نو ته به وي الصلات اهل البیت منزو د منستم دے اے اهل البیت اے د نبی کور والو د ام سلمہ روایت په دې کې ډېر زیات مشهور دی ښا چې نبی اسلام زمون په کور کې دغه تفسیر روایت فاطمه دن هو په دې کې سره خوراک سره شیروړو سره روایتو کې دادی ام سلمہ کرو نبی سلم ام سلمہ وی زپا ور کے ناستا ہوما بل روایت کے دادی چھ ماتے وی چھ دن لڑشا علی پسے فاطمہ ولے گرے چھ اگر آتا نا ماتے وی چھ دن لڑشا پا دے کے دادی بل روایت کے دام دی چھو غلام ال تووی چھ علی و فاطمہ را روان دی نا ماتے وی چھ تدے دینا پاسا ام سلمہ تے وی تا پاسا دے دینا علی نے بے پردہ کو لکا نا دا ما د ډېرو روایتو تا سره جوړ وی ټول روایت را یو ځای کې دا سټیپ پ سټیپ دا واقعیت جوړیږي
نبیه اغي ټول لا جمع کړل علي او حسين حسنين حسنين حسن حسين ته حسنين وي خان دا سجدا کس نه بده کې ځان نه بده کې خان حسن حسين چې ودی کې حسنين ته جوړ حسنين صدرم کس نه ده چې دای بل زويو مونږ خو نه مودو کنه حسنين دا جدا خبره ده حسن حسين دوه د حسنين وي دی بیا په یو صادر کې داخل کړل بیا आवाज وکړه الله ته فریاد کو یا اللہ هاولای اہل بیت دا دما کور ولدی نو ام سلمہ وی اے دا اللہ رسول مام پدی کی داخل کا ناغوت وی انک من اہل تم زما دا اہل نہیں کنا تو خو یہ خدا اللہ تے ہم چدی دی پکے داخل کی دان پایت گورے پوے کے بابا حضرت بعد دان پوے کے تو خو یہ ازواج نبی خود اہل بیت دی او دی خدا اللہ نہ دعا کم چ زما دا دور او دی دا اولاد پدی کی داخل شیم تیشر سما بصیرین دا خیال سو گوچ دا صرف ازواج المومنین پورے ازواج النبی پورے خاص تھے ایک رما روایت تے بعدے کے کم چما وقت ہوئے تو بری کے دا موجود دے نو سو چ دا قول کی چ دا ازواج النبی پورے خاص تھے کنا دا کدا دا پکور کے وے ندا و یطہرکم ولی وی دا عنکم ولی صغیر دا مذکر ولی وی دی جواب دا دے کہ نبی سلم پدے کے نو داخل ہو کہ نبی سلم پکے ان سے غیر مذکر پاغیزہ کا غلی بھی رکھا دا ابن جوزی دہلی کے لیے وہ تو ہیرو کوم نبی سلم پائی کے نو دادا کا تو وجی بھی دے دکھا سو کوئی چالی پورے فاطمہ و نبی سلم آسانہ حسین پورے دا خاص تھی ابو سعید خدری دکھا دا ام سلمہ سے پدے کے سمر روایات تھی کنم آگے نے سر سری خبر تھا کوما چدا تقریباً یو دعا درے سلور و ترق و سردا روایت نقل دوم سلمہ خاں سلور و سندن و سرخا دوم سلمہ دا مصنف عبدالرزاق المہدی حاشیہ دا ابن جوزی کے دا تحقیق کر دے یو تو حاوی پخپل مشک الاثار کے نقل کر دے پائے کہ اجلا حاغد شہر بن ہوشب حاغد ام سلمنا عبد الملک ادا عطا نقل کیا دوم سلمنا اسناد داغی حسن درجہ کے دے سلور طریقوں سے نقل لے غزب ردم دا اہل البیت دا ڈیبیٹیبل بحث تھے دا سے معمولی چیز نہ دے درم قول پدے کے دا دعا قول تا سے وہ ردل کے نا چاہیے وہ دینا پنج تن مراد دی بل ازواج النبی بل درم نمبر دیکھے اہل در رسول اللہ صلی اللہ علیہ وسلم دغر رشتہ دار اور داغا ازواج ٹول داخل لکھم ٹھیک شو زجاج لکھ کے دو حاک نے نقل کر دیں اگرچہ صیغہ دا مذکر راغلی دی واللغۃ تدل علی انہا للنساء والرجال جميعا زجاج بل جواب کی چدار ٹول دا داخل ٹول دا شامل عنکم عنکم خا ابن جوزی روایہ اخوال جمع شو امام قرطبی بھی دا اہل علم پدے کی اختلاف دے چھ مراد دا اہل البیت نسوک دیم اکرمہ ابن عباس و عطا ہوئی چھ دا زوجاتو خاص صلی اللہ جل معاہنہ لاغی بھی بیان خاص تھی ہی سڑے پدے کے داخل نہ دیم گورا بیت راغلے دے نو قرون دا نبی صلی اللہ علیہ وسلم مراد دی کنا پدے کے وسکر نمائیت لفی بیوتو کن نگی رستو خبر کیم کلبی اور نور کسان دا وی قسم چکم مخ کے ما ہوئے گا نا کہ میں خبر چھ ڈبلنگ رازی غپر دے زما خو مجبوری ز کہ جزو خو عبارت نیم نشم لکے اگے وی چھ کلبی دا وی علی فاطمہ حسن حسین خاص کر اگے مراد دی نبی صلی اللہ علیہ وسلم سرا کم جما وقت رو بیت ہوئے گورا بی بیان پدی مراد دی زبدا صدا ہوئے ہم چھ سورۃ ہود 73 آیت یاد ساتا کنا اتعجبین من امر اللہ رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت ناغ ٹائم کے سوک ابراہیم علیہ السلام سرا سارا بی بی اس اللہ وگن امام قرطبی دما بنسبان نے مراد سدے والذی یظہر من الایہ انہا عامۃ فی جمیع اہل البیت من الازواج وغیرہم ٹھیک شو ازواج متحرات اور نور رشتہ دار نبی صلی اللہ علیہ وسلم مراد دی علی و حسن و حسین پدے کے داخل لی مذکر مونس پدے کے غسر داخل لی ٹھیک شو اختصار نہ کر لو ٹائم لگ دیں یہ روایت پتہ کہ بل ساسو گگنوں تو ورچو مگر اہم دے
اے کہ دادی چھ دے کہ آگے کسان داخل دی چھ پاگی بانے صدقہ نہیں کی خدا نبی صلی اللہ علیہ وسلم اولاد تا شدہ پتر پاگی صدقہ نہیں کی گنا زکاة صدقہ نہ مراد زکاة فرض یادو ما میاگان زکاة نہیں شی اغسطے خم دے کہ یو روایت پا دے کے نقل لے ابن کثیر اغلی گلے حرمو و صدقہ دبعدہو چھے داغا نا پا صدقہ پا غیبان دے حرام دا اغا مراد دی نا اغا سوک دی اغا آلو علی دا علی اولاد دے پا غیبان دے زکاة اغسط الحرام دی و آلو عقیلو دا عقیل اولاد دے و آلو جعفر دا جعفر اولاد دے و آلو عباس نو دا عباس اولاد دے کلو ہا اولائی حرمان صدقہ پا دیبان دے زکاة اغسط الحرام دی قال نام آو کنا دا دی ہم پہ جان درو نو بعض سیبان وی کم دی سادات وی کم دی پیغمبر وی خپل اولاد وو وی دا وی خپل اولاد نیشتے وی سیدان کم دی تلگ مطالعہ سیوا کا کنخا مطالعہ سیوا کا لگا وی مطالعہ خشی دی چخلق گئی تبا دا سی حدیث ہویا مجھے کوپڑے والے او خوزی ار نسب و ار سبب دا بق پریوی پا قیامت کے سیوا زماز سبب و دا نسب نا نبی صلی اللہ علیہ وسلم ار نسب و ار سبب دا مقتوع دے ختم دے خا نا قیامت پر سیوا زما دا نسب و دا سبب نا چپائے کی ایمان والے موجود بھی خا اب بچ کی گی گورے چی ایماندار پا کی بھی خا نسبوں نا پکا رہی گی دا گا استثناء دا پا کے پشرت ایمان یاد ساتا سیدان کم دی سیدان تر قیامت چلی گی خوچ اوریجنل سیدانی سب دے کے نقلی دی گورے نسوک پکے دام ویچے گورے نسا گورے ندی پا دے کے بولے وی سخدا سرڑی سرڑی را زمانہ وی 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 ناغے پریدی طلاقے کی میں بل چالا ور ووڑی نمو خواہ اخبر بیویان نبی سم نہیں طلاقے کڑے مراد دا دینا دا ابن کثیر پنیز بانے سے دے آغا آل چھے آغی بانے زکاة حرام اٹک شو ازواجم پدے کے داخل لی آلم پاگی کے داخل لی آل کے لئے دماؤ بجے نبی صلی اللہ علیہ وسلم آل کم یو آغا نمونہ بس آغازان سر نوٹ کا آغا اہم خبری آلو عقیل آلو علی آلو جعفر آلو عباس دا دین نسل چلے دلے دیکھا علی کی سیدنا علی چکا مولاد دینا زیاد تر گوڑا دا حسین نا چلے دلے دے پا حسین کی بیادا محمد بن حنفی نا چلے دلے دے محمد بن حنفی پا دا دپا زامنو کی عباس ہم دے دما کتاب کے پا دے کی تفصیل شتا دے آوانانو پا تاریخ کی دے دیر دا تفصیل ماں کردے دے محمد بن حنفی دا سیدنا علی دانو یو بی بی و خیبر ہے بے بود آگی تا دخل کوئی پل نم دا آگی مالی کلے دے دا آگی نا جکا مولاد چلے دے آگی زانتا ہوئی آوان پوئے گے ایک تفصیل زیادہ تیغی کی نشت لے وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا وَذْكُرْنَ او یادوے او نور باندے امیاد کے مَا يُتْلَى غَچِلُسْتِلِ شِي فِي بُيُوتِكُنَّ اَسْتَاسُ بَكُرْنُو كِ مِنْ آيَاتِ اللَّهِ دَا لَآيَتُنَا اید نبی بی بیانو لاو سر روایا اید نبی بی بیانو یادوے درس کوے شیخ سے بھی درس کوے آغا سو چلوستلی شی یاد ساتے آغا چلوستلی شی درس کی گی ستاسو پا کورنو کے سلوستلی شی جی یوسف زلیخا ادم خان دور خان ہے یوسف خان شرم سلوستلی شی جی من آیات اللہ دا اللہ آیاتنا والحکمت و حدیث اور بدا کی گی خام ان اللہ کانے کنن دے اللہ لطیفا خبیرا بارک بینو خبردار عملنو دار و مدار بنیاد اصل کے پہ علم باندے دے بغیر دا علم نہ ہر عمل باطلی رستے وہ تو ہوئے کہنا علم خبر ہوش ہوئے کہنا نہ پدے وجہ پا آیت کے علم ترغیب دے مخ کے عمل ترغیب ہو سوئے علم بے علم شیخی کا داو کفر بس دے اخون درویدہ بابا چھتے لکلی مونگ دو سران اور ادری دی خدا اخون درویدہ کتابوں نے کہ نامون لما خیلہ نہیں دی راغ لے بلا کتابوں نے دی پنزو سنہ زیاد کتابوں نے دی راغ اور سران نصاب دا علم ہم ذکر کی علم نصاب بدیسی ہی ہو قرآن بھئی حدیث پی خواہ لوگی پیدائشی نمبر سر تبے 2102 پرو تھی زیادہ دے کار کتر دے اے بی سی پراتی دی بیا جی دا سکول غم بیا بس مخی سرا دا جماعت غم نیشتا استاد غم نیشتا دے
وذکر نما یتلا فی بیوتکن من آیات اللہ والحکمام امام تبری اللہ وید نبی صلی اللہ علیہ وسلم بیبیان و ازواج متحرات تداوی وذکرنا یاد ساتید اللہ آغا نعمت چی بتاسو باندے کردے آن نعمت دادے چی ساسو پکورنو کی دا اللہ آیتو نو حدیث لسترشین وذکرنا مانا دادا چی شکر ادا کہ وید اللہ پدے باندے چی شکر دے ربست آیتو نو دا ما پکور کے پدے ڈاگا کی لسترشین ربستانو مغستش دلتا ذکر کی گی قرآن بیانی گی حدیث بیانی گی بلن پکی دا مانے کی وذکرنا یادوے ذکر کہوے تذکرے کہوے درسنے کہوے آغا جستا تو پکورن کدا لا ایتنا حدیث حکمت لستلشیم سمرخندی وی احفظنا یادوے دا یاد ساتے خواہ تانا چھ درستے ہو کو سار دنار سے بیئیر دی ندا مئی رو دا دیئی رشیس خونے دا پڑھا باندی لکا تاسو باندے کم آیات یعنی قرآن لستلشی حکمت یعنی امرو نہیں پا قرآن کے دا یاد ساتے دا دین نصیت اخلے دے کے فکر کہوے دا یاد کے یادا نعمت یاد کے حفظ ہو کے دے احکام یاد کے امام قرطبی بھی حاضر الفاظ تعطی ان الاہل البیت نساہو بھار کے فی بیوت کننا حضرت شیخ لکی پدی کے دائی شہر دا چزانو درسگاہ دا با اندرونی خانہ کمرہ بھائی پٹزے بھائی کا نا منگوایو زے زے بویا درس بو درسنگ ورکولی کی گی زانو تا ورکی نارن زانو تا ورکی خپل دی پردی دی آغسیز پریکٹیکلی دی نان پریکٹیکلی تیوریٹیکل دی داغی مطابق خبر دا خم دا حکمت نا مراد سر امام تو بری دا حکمت نا مراد آغا دا اللہ احکام دی چی رسول اللہ سلام تیر علی گری دی سنت داغی نا مراد دی خم آغا احکام مراد دی چی آغا با قرآن کی نشت دی آغا نا سنت مراد دی انہا السنہ خا احادیث مراد دی خا کلمات النبی مراد دی نبی صلی اللہ علیہ وسلم مبارک خلینا جسو ہوتی دی الکتاب و سنہ قرآن و حدیث ان اللہ آئے کہ ان اللہ کان لطیفا خبیرا اللہ دیر مہربان لطیف لطفنا والا دیر زیاد مہربان دے خبیرن او خبردار دے سوگی لطیف دے باریک نہ دے باریک بین دے اللہ خبیرن خبردار دے دوڑا صحیح دے امام تو بری یقین اللہ زالو تھن بکن نا پتا سبانے دیر مہربان دے زگا چھو گورا پا آغ کرنو کی پیدا کرے آغ کرنو تے اولی گلے چھو پائے گی گورا قرآن حدیث بیانی گی اللہ خبردار دے اللہ تا سنا خبرو چھے دے نبی کور دا پارا اللہ غورا کوئے دے نبی مرگرتی آلے دا اگر زوجیت لے خواہ خوالے نا اللہ استادو نا خبرو اللہ تا پتا وقت اللہ استاد عمل نا خبر دے سمرکن دینا مانے گی استاد عمل نا خبر دے ابن جوزی میں آگا مانے کردے کم چھے امام تو بری کردے امام ابن رازی لکی چپدی کی شار دا چاگہ دا پٹو سیدون نا اللہ خبردار دے اللہ تیف دینا ہوتے دے بارک بین چھے مسامونو پتنگو تنگو زیونو کیا ورننو دیت لطیفی بارک بین او دا بندو لارو ناغوزی دا غا علم بندو زیونو تا دا اللہ ورننو زی خوا لطیف دیتوی لطیفن فا علموہو یسلو الہ کل شاین علم دا غر سستا ورنسی امام بیزاوی بی آغا پا ہر زبانی پوئی گی پار زبانی دا غا تدبر دیم پا دن کے چھے سلائک دی سے برابر دی کنا نا پا دی وجہ خدا سو اللہ پا غور کرلی تاسو نصیحت گئیم اس تو نہ گورے ومن یقنط منکن و چاچے خبر من لاستا سنا جزی کول اللہ و رسول ہے دا اللہ و دا رسول حکم تا اگے تے جزی کول اگے منو اے بی بیانو و تعمل صالحن و نیک عمل کو اے بی بیانو نو تے حاج رہا ور گو من گے تا جڑ دا گے مرتیں دو چند برغو و اتد نہ لہا تیار کڑے من دا گے بی بی دا بارس خان کریمہ عزت والا رزقم یا نساء نبی اے دا نبی بی بیانو لستن ننے تاسو کا حد من النساء پشاندے و تند عامو زنانو ان تقیتن کچر تاسو تقوی لرے فلا تخضانا بالکول نہ خبر مجو ہے پنا دو نہ خرو کی خبر مکو ہے فیت مع اللذی کنی تم بو کی آغا سوک فی قلبی ہی مردن چرا غبز لکے میلان دے پردو خدو تا وقل نہ ہوا اے قولم معروف ہے وینا دا شرع موافقم بلکل بود پہان مود لے کہ خبر ہو کا خدا غشانو کا خواہ خبری کولی جی پردے زنانو سر پردی ناری نو سر خب پدا کی طرز باندے نخری بنی پکے وقر نفی بیوتکن نوک لکے اسے کے بخپلو کورنو کے ایسے بیتا چا کرے موقع
ولا تبرج نخ پل خائص مخکارا کوئے تبرج الجاہلیت الاولا پشان دخکارا کوئے دا خائص پخوانی جاہلیت کے واقم نصرات و دماند پا بندی کوئے واتین الزکاة و زکاة ور کوئے واتعن اللہ و رسولو دا اللہ و دا غد رسول خبر منے انما یرید اللہ یکن اللہ غوارل یذہب عنکم چلری کی استاسنا بودی استاسنا ختم کی استاسنا آریسا پریتی گندگی غلط فیشن دنیدر کی اہل البید ایدن بھی کوروالو و یطہرکم و پاک ساتی تاسو اغلا تطہیر و پورا پاک ساتلو و اذکرنو اے بی بیانو یادو نور و بان نمیاد کے مایوت لاغت لستلیشی آئیشی بی رسو درسو نکول کنا اے قدو مشاندار درسو نو آغا چل اسلی شیفی بیوت کننا ستاسو پکورنو کی من آیات اللہ دا اللہ یتونا از دکے خوا والحکمہ دو خیارتوب خبر یعنی احادیث دا حدیث نا الوی حکمت و الوی پلاسفی نشتا و نزمانم غٹ فلاسفی حدیث تھی اپلا دونا رستو بسی یو کافر ان اللہ کانے کندے اللہ کان لطیفا خبیر بارک بینو خبردار سبحانک اللہ